قصبہ گجرات توں ڳالھ پئے کریندو؟ جی ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ شکر ہے، تساں سݨاؤ، ٹھیک ہی وے؟ اتنی جلدی اچ کیوں ہو؟ خیر ہے؟ نہ، نہ، جلدی کائے نہیں۔ سویرے سویرے نال دھاوݨ دی واری ہوندی ہے نا، ہک باتھ روم ہوندے، 10 بندے ہوندن، لائن اچ ٻیٹھے ہوندن، تولیے مونڈھے تے سٹ تے۔ او کم تاں نہیں، اتوں واری لڳݨ والی ہووے تے جناب دی آکھن جلدی جلدی کال نمٹا گھنو۔ ساݙے چار واش روم ہن۔ چار واش روم ہن۔ کیا وجہ، چاریں دے وچ کٹھے دھاندے ہو؟ نہ، نہ۔ ہاں، ہک بندہ ہک ٹائم which ہک باتھ روم وچ ونڄ سڳدے نا، صحیح؟ جی، جی، ہاں، ایویں۔ ایویں نا، تے ول چار کیوں بݨوائن وے؟ ساݙی فیملی زیادہ ہے نا۔ اچھا، اچھا، سارے دے ناں تے بݨے ہوئے ہن، اچھا۔ اچھا، چلو خیر، کیا کریندے ہو تساں مبین؟ میں قرآن دا حافظ بݨدا پیاں۔ واہ، واہ، واہ بھائی، واہ، واہ بھائی، واہ۔ کیا بات ہے بھائی۔ ٻہوں وݙی ڳالھ کیتی ہے۔ چلو ٹھیک ہے، اوکے۔ ہݨ سلام دے ݙیسو۔ پڄ ڳیا سئیں۔ چلو ٹھیک ہے، thank you very, جی، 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 گانا، کیڑھا گانا؟ ذیشان روکھڑی دا نواں گانا ہے۔ ذیشان روکھڑی دا نواں گانا پہلے پہلے چلائے میں۔ نہ یار، ہݨ ساݙی فرمائش تے چلاؤ۔ ولا چلاواں؟ جی ہاں۔ فرمائش تے کروں، میں اپݨی پوری نہیں کیتی، تہاݙی کتھوں پوری کراں؟ بس ڳالھ کرݨ دا کیا فائدہ؟ ہائے، فرمائش دا پروگرام جمعرات والی ݙینہوار ہوندا رہندے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ آر جے نیاز سنجرانی صاحب سئیں سویرے سویرے نال نازل تھی ڳئن۔ ایݙے فون تے نازل تھی ڳئن سئیں۔ آئے کائے نہیں، انہاں دی مہربانی ہے۔ ہیں تے ہݨ اٹھی تے بھڄ نہ پوائے، مہربانی کرائے۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کون تے کتھوں لالا؟ میں سلطان کالونی توں محمد اللہ ݙتا مشہوری بلوچ ٻولیندا پیاں۔ ہائے، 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 بلوچ صاحب ٹھیک ہو؟ خیر ہے؟ ٹھیک ٹھاک۔ گھوکدے پئے ہو؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ بجلی ہے تہاݙے پاسے؟ نہیں بھائی جان، ساݙا کاشف بلوچ والا علاقہ ہے۔ دیہات دا۔ ہکو جیہے والا ہے۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے، صحیح۔ بڑی مہربانی لالا، شکریہ۔ کالاں مختصر کریندا نا، سارے دوستاں کوں ٹائم ݙیوں، زیادہ توں زیادہ ٹائم ݙیوں۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام لالا۔ میں محمد امین ڳالھ کرنا پیا، ڈیرہ غازی خان چوں۔ ہائے امین بھرا، کیا حال ہے تیݙا؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اللہ دی رحمت ہے۔ آواز کٹیندی پئی ہے، میں ٹھیک ہاں۔ ہݨ آواز ٹھیک آندا پئے؟ آندا پئے، آندا پئے۔ رستے اچ ایݙے اوݙے تھی ویندے ہوئے، سدھی لائن دے اتے ٹردے ٹردے لہہ ویندے، وت پکڑ تے فون اچ گھن آوݨا پوندے دوبارہ اینکوں۔ اپݨے جیڑھے تہاݙے نال کال کرنا ہے، ہلدے چلدے کھڑے، آواز کافی ٹھیک ونڄے، کہیں جاہ تے آواز صحیح ہوندی ہے۔ ہاں، جتھاں ٹھیک آوݨ پوے، اتھاں ہی کھڑ ڳئے کرو، ایویں ٹردے پھردے پتہ نہیں کݙے نکل ونڄو۔ اے کوئی پتہ کوئی نہیں، والا واپسی والا رستہ ہی نہ لبھے۔ ہاں، پتہ لڳے سی ڳالھ کریندے کریندے بندہ چندر تے پہنچ ڳئے۔ جی، جی، بندہ اوکے، اگر کسے ڈھٹھا نہیں پیا، ڳالھ نہیں۔ ہاں، اچھا، چندر تے پلاٹ وکدے پئن، گھنسو؟ ویسے جیڑھا چندر تے پلاٹ ویچ سڳدے تے گھن نہیں سڳدے۔ وچیندا تے امریکہ پئے، تساں گھنسو؟ امریکہ وچیندا پئے، گھنسی وی امریکہ۔ تساں کیوں نہیں گھندے پئے؟ وجہ؟ جی، اساں وی چندر تے ونڄݨ دا نہ دعویٰ کیتے، نہ اساں چندر تے ڳئے۔ جیڑھا آہدا پئے، وچیندا اوہو پئے تے گھنسی وی اوہو۔ اے اڄ کل جیڑھے چنگچی رکشے چلدے ودن نا ساݙے، اے چندر کولوں پار اللہ سئیں کول پہنچا ݙیندے رہندن، تہاکوں پتہ ہے، انہاں دی سپیڈ وݙی ہے وے۔ ٹھیک ہے نا، لہذا سفر دا تے کوئی مسئلہ کائنی، اتھوں پڄ ویسو آرام نال۔ باقی تساں پلاٹ شلاٹ گھن تے کوئی ساݙی بھرڄائی کوئی گفٹ شفٹ، تحفہ شوفہ ݙیو۔ نہ سو، اے قابل کوئی نہیں۔ پلاٹ گھنݨ دے یا پلاٹ، کون قابل کوئی نہیں ویسے؟ کیا گھنݨ دے قابل کوئی نہیں۔ تساں یا بھرڄائی؟ ہے صحیح۔ اولا ہتھ رکھو، سݨدے ٻیٹھن۔ تہاکوں کہیں آکھے چھیڑ پاؤ۔ خوامخواہ دے وچ ہی مفت ہے، اچھا، نالوں ٻیٹھے تھی بندہ تے اے جیڑھی تساں ہمت کر چھوڑی ہے، واہ بھائی واہ۔ یا روٹی وی گھنݨی ہے۔ ہݨ روٹی پنݨی ہے، جیڑھے حال تساں کیتے نا۔ ہاں، او ہݨ روٹی نہ ملدی، ہݨ اپݨے واسطے ہی ڳولو تے ساݙے واسطے ہی انتظام کرو۔ ول پچھے بھائی جان، نہ تساں گھر ونڄݨ دے تے نہ اساں۔ اے ڳالھ باقی ٹھیک ہے۔ اے گانا تے سݨا ݙیو۔ لالا، گانے دی فرمائش جمعرات کرائے۔ جمعرات سݨو، اڄ نہیں سݨو۔ اڄ مشکل ہے لالا۔ اڄ میں کوشش۔ کال لڳ ڳئی ہے، جمعرات خبر کال لڳسی نہ لڳسی۔ اچھا، چلو، کیڑھا گانا ہے، ݙسو؟ او گانا سݨا ݙیو، لوک پچھدن ڈھولے دا کیا حال ہے۔ اچھا، سئیں۔ اچھا، ڈھولے دا کیا حال ہے؟ ݙس تاں سہی۔ جی، جی، نبھیندے ودے، میں اساں نبھیندے ودے ہیں، جو تساں فرمیندے پئے وے۔ چلو، ٹھیک تھی ڳیا سئیں۔ اے گانا ذرا دردی ہے، ایہو جیہا گانا سݨ کے پتہ ترس آ ونڄے، معاف کر ݙیوݨ، تھی سڳدے۔ اچھا، چلو، میں سئیں لبھیندا پیاں، اے بلکہ اے گھنو، چلو، اے ڈھولے کوں جیڑھا نا تساں ڈیڈیکیٹ کرو، تے اساں جیڑھا نا ول متاں من ونڄے سئیں۔ ٹھیک ہے؟ جی، متاں من ونڄے، پتہ نہیں لڳدا بندے دے پھرݨ دا۔ چلو، اللہ حافظ سئیں، اللہ حافظ۔ It's 7:30 a.m.